پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءُ آصف علی زرداری گوں مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ مریم نواز ہم ساڑی بوتگ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءُ بلاول بھٹو زرداری لاہور ءِ ماڈل ٹاؤن ءَ شہباز شریف ءِ لوگ ءَ سر بوتگ اَنت۔ شہباز شریف، حمزہ شہباز ءُ مریم نواز ءَ وش اتک کتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ سیاست چو تجوری ہائٹس ءِ ہاکاں ہوار بیت۔ اپوزیشن ءِ سیاست ءِ ہلاس بوہگ ءِ روچ نزیک ءَ، مولانا فضل الرحمان ءَ مئے ہمراہانی گورا کمک لوٹتگ ءُ شتگ۔ گوستگیں 4 ماہ ءَ گوشگ ءَ ایں کہ ما اسلام آباد ءَ مارچ کنیں، بلے انگت ءَ گار آں۔ کمانڈر سدرن کمانڈ لیفٹیننٹ جنرل سرفراز علی ءَ گوشتگ کہ دشمن سوشل میڈیا ءِ سرا دلپروشی شنگ کنگ ءَ اَنت۔ قائد اعظم ءَ ہم اے کلوہ داتگ، آ وہد دور نہ اِنت کہ کشمیر آجو بیت ءُ کشمیر ءِ مہلوک وتی حق ءَ رساں۔ دشمن وتی دردانی درشانی ءَ بلوچستان ءَ کنگ ءِ جہد کنگ ءَ اِنت۔ جے یو آئی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی اپوزیشن لیڈر ملک سکندر ایڈووکیٹ ءَ گوشتگ کہ کشمیر ءِ آجوئی ءِ جہد ءَ کس ایر جنگ ءَ نہ اِنت ءُ آئی ءَ کس ایر جت نہ کنت۔ ما گوں کشمیریاں ہمکوپگ ایں ءُ ہندوستان ءَ کشمیر ءِ سرا پہ زور ءَ قبضہ کتگ۔ کشمیر پاکستان ءِ بہرے۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ مظفر آباد ءَ یادگار شہداء ءِ افتتاح کتگ۔ ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ مروچی کشمیریانی سرا بوؤکیں زوراکیانی بابت ءَ دنیا سہی ءُ سرپد کنگ ءَ اِنت۔ ہندوستان ءِ زوراکی ءِ یک یک ویلے گیر آرگ بیت ءُ مسلماناں ہندوستان ءَ جاہمنند بوہگ ءِ جہد کتگ، پدا کشگ بوتگ ءُ دو قومی نظریہ ءِ درچ ءَ دو راج جتا جتا نشت نہ کناں۔ ہندوستان ءَ دو قومی نظریہ ءَ مدام چیلنج کتگ۔ آزاد کشمیر ءِ مزن وزیر عبدالقیوم نیازی ءَ گوشتگ کہ آجوئی ءِ لوٹ ءَ پدا کشمیریاں وتی جان ندر کتگ۔ زندگیں راج شہیدانی قربانی ءَ مدام یات کناں۔ یادگار شہداء ءِ مراگش ءَ بہر زورگ منی واستہ شرف ءِ گپے۔ ما ہندوستان ءِ مقابلہ ءَ پیسرا ہم کتگ ءُ انگت ءَ ہم ہندوستان ءَ گوں مقابلہ کنگ ءَ تیار ایں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 0.7 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 28 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 6137 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29448 ءَ سر بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نوا کلی ءِ سری غرگئی ءِ نزیک ءَ ملک عبدالمائنز ءَ دم پر نہ بوہگ ءِ سبب ءَ چار کہن جنوک بیران۔ بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ چار ءِ تہا دو ءِ لاشانی پجار محمد خان ءُ فضل الرحمان ءِ نام ءَ بوتگ ءُ دو ءِ پجار تنیگت ءَ نہ بوتگ۔ پنجگور ءَ مروچی سیمی روچ ءَ ہم جاورحال نگیگ ءُ مہلوک ءِ گسانی تہا ءُ بازار بند ءَ۔ وردنی چیزانی تنگی ودی بوتگ ءُ پنجگور ءَ گوستگیں 3 روچ ءَ لین بیگواہ ایں۔ لین نہ بوہگ ءِ سبب ءَ آپ ءِ ہم تنگی ودی بوتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ کشمیری ءَ گوں یکجہتی ءِ روچ دارگ بوہگ ءَ اِنت۔ ہمک سال 5 فروری ءَ گوں کشمیری ءَ یکجہتی درشان کنگ ءُ ہندوستان ءِ زوراکیانی ہلاف ءَ اے روچ دارگ بیت۔ اے روچ ءِ درگت ءَ ملک ءِ بازیں دمگاں مراگش برجم دارگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی، سلامتی ءُ دیمروئی ءِ ہاترا کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ المی اِنت۔ پاکستان ءِ مہلوک کشمیری ءِ حق خود ارادیت ءِ ہاترا گوں کشمیریاں یکجہتی ءِ روچ ءَ دارگ ءَ اِنت۔ ہندوستان ءِ درقانونی گامگیجانی سبب ءَ جموں کشمیر ءِ انسانی جاور روچ پہ روچ گنتر بوہان اَنت۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ابید ءَ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ زرباری ایشیا ءِ ایمنی ءُ دیمروئی ءِ واب نا سرجمیں۔ فلسطین ءُ مقبوضہ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ، سلامتی کونسل ءُ میان استمانی برادری ءِ واستہ دو مزنیں چیلنج اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءِ آجوئی شہید ذوالفقار بھٹو ءِ مشن بوتگ۔ کشمیریانی حق خود ارادیت ءِ واستہ مئے جہد برجاہ بیت۔ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوہگ ءَ دمگ ءِ واستہ مزنیں چیلنجے۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ اقوام متحدہ ءِ منگ نامہ ءُ کشمیر ءِ مہلوک ءِ واہش ءِ پد گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ ہندوستان ءِ ظلم ءُ زوراکی ءُ کشت ءُ کوش ءُ انسانی حقانی خلاف ورزی ءَ ابید کشمیر ءِ مہلوک ءِ جہد ستا کرزیت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ فوج ءِ زوراکی برجاہ، ہندوستان ءِ فوج ءِ تیرگواری ءَ دو کشمیری جنگ بوتگاں۔ کشمیریانی جہد ءِ پلہ مرزی ءَ دو احوالکار جنگ بوتگ، ہندوستانی فوج ءِ زوراکی ءَ احوالکار ہم رکتگاں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ امریکہ ءُ چین ءِ نیام ءَ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا پاکستان وتی کرد ءَ ادا کنگ ءَ ساڑی ایں۔ مزن وزیر ءَ گوں چین ءِ سرمایہ کار ءَ گند ءُ نند کتگ۔ کراچی ءُ فیصل آباد ءَ ورگی آپ ءِ منصوبہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب پر ارزشت بوتگ۔ I am F ءِ پروگرام ءَ پد کلدار ءِ قدر مہکم بوتگ، گوں چین ءَ بازیں منصوبہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ دتہ خیل ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن، دو نیمگی تیرگواری ءَ دو ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی گور ءَ مزنیں کساسے ءِ سلاہ ءُ گولہ بارود دست کپتگ۔ ناشرکار اغوا برائے تاوان، نشانگی کوش ءُ بھتہ گیری ءِ ویل ءَ ہوار بوتگاں۔